Bonsoir. Bonsoir tout le monde. Bonsoir, bonsoir. Coucou tout le monde. Vous êtes où? Je suis là. Bonsoir. Bonsoir tout le monde. Est-ce que vous allez bien? Oui, bonsoir. مساء الخير. مساء الخير للجميع. أخباركم وصحتكم؟ Je vais bien, merci. Et vous? Salut, salut. Je vais bien. شكرا لك. Salut tout le monde. Je suis là aujourd'hui, comme je vous dire hier. Aujourd'hui, je suis arrivée avec mon cahier. J'ai écrit que le français. On peut prendre le français, le cours de français aujourd'hui. Je t'attends pour tout le monde, ils sont arrivés. Comme ça, on commence. Bonsoir. أنا هنا. وينك أنت؟ أنا هنا. أخباركم شنو؟ إن شاء الله كويسين. اليوم إن شاء الله حيكون في درس باللغة الفرنسية. بس اللغة الفرنسية. وبعد الدرس حعمل لكم اكزرسيس اخليها لكم وانتوا بعدين براكم تعملوا. يعني هشوفكم كده انتوا بالفعل زي اللي المرة اللي فاتت. انا قاعد اقول شيء وانتوا طوالي شنو جيتوا قلتوا براكم كده يعني. خلاص انه عشان كده انه اليوم حعمل الدرس حقول لكم. وفي الدرس ما حكتب لكم الدرس لانه الدرس حقوله في الاورال اللي هو بالصوت. لكن هكتب لكم الاكزرسيس. هكتب لكم الاكزرسيس انتوا تحلوا براكم. بكره لما نجي اشوف او هسه في الحال ذاته ممكن بعدين انتوا تجوا تخطوا في سواء كان في المساج سواء كان في هنا ذاته في اللايف ذاته فوق. وبعدين انا بشوف كده انتوا حليتوا صح ولا لا لانه انا الدرس ده اوريدي حليته. لكن شنو حعمل لكم فيه انتوا هنا يعني كم نشوف كده انتوا بالفعل انتوا عرفتوا الدروس اللي انا قاعده اديكم ليه كل يوم والايام اللي فاتت ولا لا. هعمل نفس الحصه لكن بطريقه كله فرنسي. وحشوفكم انا زي ما قلت لكم حشوفكم كده انتوا بالفعل عرفتوا الحاجات اللي انا اديت كلها وقاعد اترجمها كل يوم بالفرنسي وكده. المره دي ما هترجم ولا شيء. هقول وانا كنت قاعد اقرا هقول حتى هنا مع الاكزرسيس نفسه بكون حليت اقوله يعني انا وراه الاكزرسيس وردي محلى. هو الهدف منه سؤال وهنا وجواب يعني question répondre que en français. Il n'y a pas d'arabe. Je traduis pas arabe. Aujourd'hui, j'ai un cours français. Verbe être, avoir. Je vous donnais. Mais après, quand j'ai terminé mon cours, il y avait exercice. J'avais écrit l'exercice en de mon live que j'ai fait là. Après, j'ai laissé cet exercice à vous-même, vous faites là. Après, vous m'envoyez soit sur live même, comme vous écrivez le message, soit sur Messenger pour tout m'envoyer sur le Facebook aussi. Comme ça, je vais voir est-ce que vous avez compris toutes les je vous donnais. Mais tout l'exercice là, sur verbe être ou avoir, conjugation. Verbe être, avoir, conjugation, on conjuguait le verbe être ou avoir. On commence parce que maintenant là c'est pas mal de gens aujourd'hui. Waouh, vous avez motivé très bien. Moi aussi je suis motivée. Je suis avec vous aujourd'hui là. شباب اللي في السودان يمكن اليوم شويه كده قاعد يتكلم يمكن اكتر فرنسي من العربي شويه. ليه؟ لانه شنو امبارح زي ما وعدت الشباب اللي هنا موجودين قلت انه هعمل درس هبدع بالدرس وحاليا هعمل درس ما هترجمه ابدا. ليه؟ لانه انا من الدرس ده ذاته من ضمن الدرس اللي انا هقوله بالفرنسي وقبل كده انا كلمت الحاجات دي كلها الاشياء اللي انا هقولها اللي هو عباره عن جمل باللغه الفرنسيه والحاجات ده انا قبل كده قلته وترجمته لكم باللغه العربيه ذاته وهو موجود
موجود، يعني من كلمات اللي أنا اديتكم له مسبقا أنا يعني ركبته كجمل وأجي أقوله لكم بس بالفرنسي. بعد ما أقوله أنا هسيب الكلام يعني هكتب لكم إكزرسيس اللي هو تمرين هكتبه لكم هناك فوق. وانا اوريدي يعني التمرين ده عندي لو حليته، لكن هشوفكم كده انتوا بالفعل انتوا فهمتوا اللغه الفرنسيه ولا لا. كل واحد قاعد يتابع معي حل لي التمرين ده، يا رسلوا لي هنا في اللايف. انا هقرا يعني هرجع اراجع اللايفات، هشوفوا كده مين اللي رسلوا، اكتب الاسماء كلهم عشان بكره لما نجي اشوف الشباب اللي رسلوا لي بعد ما حلوه اناديكم اسم فلان حل لي، لكن عنده كان كده غلط، عنده كان كده غلط، فلان حل لي كان عنده كده غلط، عنده كده غلط. وبعدها نمشي الكوك هيكون français. Ok, on commence. Vous allez inviter quelqu'un ce soir. Vous allez inviter quelqu'un ce soir. Non, je ne invite personne que vous. Non, je n'invite personne que vous. Tu es attendez quelqu'un à la porte. Tu es attendez quelqu'un à la porte. Non, je ne rien n'attends personne. Non, je ne rien n'attends personne. Elle a travaillé avec tout le monde. Elle a travaillé avec tout le monde. Elle ne travaille avec personne. En tout cas, pas avec moi. Elle ne travaille avec personne en tout, car pas avec moi. Il a parlé avec quelqu'un. Il a parlé avec quelqu'un. Il ne parle avec personne, mais pas à moi. Il ne parle avec personne, mais pas à moi. Vous avez à voir quelqu'un ici. Vous avez voir quelqu'un ici. Non, je ne vois rien. Non, je ne vois rien. Je suis un peu inquiété. Je suis un peu inquiété. Comme je dis rien en arabe. Cet exercice-là, je dis tous les exercices sont traduits. Toutes les explications sont traduites. C'est là nouveau 1, 1, 0, 1, 1. Parce que c'est entre verbe être et avoir. Déjà, on a appris ça. C'est la conjugation verbe être et avoir. Parfait. Je dis rien en fait. Parce que dans cette cours-là, il y avait exercice. Après, quand j'ai fini cette cours, j'écris l'exercice en haut et vous-même faire cet exercice. Et vous-même m'envoyez moi. Vous tous m'envoyez, tout le monde, ils ont regardé mon cours là. Il faut corriger cet exercice. C'est exercice comme le question, répondre. Après, vous m'envoyez moi. Demain, quand j'ai en train de faire le cours, j'écris le nom. Quelle personne il a écrit bien, il a corrigé tout l'exercice. Quelle personne il n'arrive pas à corriger tout. Mais autre moment, quand j'ai expliqué, c'est déjà corrigé. C'est déjà corrigé. Comme ça, quand vous suivez moi, vous pouvez comprendre qu'est-ce que j'ai dire. Et après, j'écris pas tous. Je dis maintenant. J'écris que l'exercice comme le questionnaire. Vous-même, vous répondez. Je redire encore. Vous avez attendu quelqu'un ce soir. Vous avez invité quelqu'un ce soir. Non, je n'invite personne. Non, je n'invite personne que toi. Tu es
attendez quelqu'un à la porte. Tu es, attendez quelqu'un à la porte. Non, je n'ai rien attendu. Personne. Non, je n'ai rien attendu. Personne. Elle a travaillé avec tout le monde. Elle a travaillé avec tout le monde. Elle ne travaille avec personne. En tout. Car, pas avec moi. Car, pas avec moi. Il a parlé à quelqu'un. Il a parlé à quelqu'un. Non, il parle. C'est pas non. Je suis trompée. Désolé. Il ne parle avec personne. Mais pas à moi. Mais pas à moi. Vous avez vu quelqu'un ici. Vous avez vu quelqu'un ici. Je ne vois personne. Je ne vois personne. Je suis un peu inquiété. Je suis un peu inquiété. C'est là le cours. Numéro 1 et 2, 3, 4 et 5. Je vais faire 5 mots en exercice. C'est là, je mets à O. C'est verbe, être et avoir. Dedans, vous avez pas répondu tous les exercices, tous les questionnaires sur cette question. J'avais déjà en oral, j'ai dit le question et répondre, mais je peux faire ça sans répondre. J'ai pas mis à O et vous êtes me répondre à moi. Demain, quand je viens de refaire le cours, j'ai écrit toutes les personnes, ils ont déjà corrigé, ils ont répondu à cette question. Après, je dis le nom aussi. Ici, sur le live, je dis le nom aussi. C'est qui corrige bien, c'est qui pas corrige bien. Ou corrige pas bien. C'est bon? Je ne sais pas. Je dis rien en arabe, ni en français. Parce que c'est là exercice dedans. Je dis rien. J'écris que l'exercice en haut, je mets en haut. Après, vous faites vous-même parce que c'est l'exercice. Ah oui, et maintenant, là, il y a quelqu'un qui, je ne comprends pas, mais il a dit, je ne comprends pas. Il a dit, c'est père. Mais je ne sais pas qu'est-ce que vous écrivez là, mais il faut corriger. Qu'est-ce que tu écris? Ok, j'ai fait pour de parler bien français et ah, merci beaucoup. C'est là le cours. J'ai donné, j'ai fait pas beaucoup, j'ai fait pas trop. Mais cette cours-là, j'avais déjà fait. C'est cette conjugation, c'est verbe être et avoir. Que le verbe être et avoir. C'est le niveau 0. 1, 0, 1 et 0, 1, 1. 0, 1 et 1, 1. Parce que déjà, je donne que le 0, 1 et 1, 1. Pas beaucoup. Bref, il y avait question. Hier, j'avais vu. Bonsoir tout le monde. مرحبا مساء الخير كلكم. هسه كنت قاعدة أتكلم فرنسي بس وزي ما قلت قبل شوية الدرس بدأ اليوم وأنا هسه قبل في حاجات كلهم قلتهن وقلتها وحليته نفس الوقت كنت قاعدة أقول سؤال وجواب لكن أنا هسه بعدين هكتب بس الأسئلة فوق وداير الشباب يحلوا الأسئلة دي عشان بكرة لما يرسلوها لي سواء كان هنا في محل هنا لايف هنا كده يا سواء في المساج العادي وانا ان شاء الله هكتب الاسماء كل الشباب اللي حلوا الاكزرسيس ده ورسلوها لي وهقولهم في اللايف البكرة انا هقوله بأسويه يعني في اللايف اللي انا هسويه هنا هقولهم مين اللي عمل صح ومين الغلط لان انا وردي قلتهم كلهم يعني سؤال وجواب ونفس الوقت ما قلته بالهناي ما قلته بالعربي لانه شنو
انا الدروس اللي قاعده اديهم او الحاجات اللي كل يوم اللي كنت قاعده اديه كله ده ركبت الجمل من الديل، يعني ركبت الجمل من الحاجات دي. عشان كده انه ممكن يعني انتوا يوم انا كنت جيت اديت هنا درس لقيتكم كلكم فاهمين. يعني انا كنت قاعده اتكلم بس لقيت الشباب كلهم كتبوا وقالوا فسيل، يعني قالوا شنو ساهل. عشان كده قلت خلاص بدل ما هو ساهل كمان حنكون في نفس المكان، لكن شنو انا هسأل اخلي انا اسال واجاوب. يعني انا يعني انه جواب، يعني جواب عندي، لكن السؤال والجواب اللي انا هسه قلتهم سالته وجاوبته براي انا دايركم انتوا وانا حكتب لكم السؤال بس انتوا تجاوبوا وبكره ان شاء الله هنتكلم فيه في اللايف اللي هنعمله، ونشوف انه الشباب اللي حلوا الاسئله والاجوبه دي صح، هقولهم بالاسماء كمان، هقول فلان ده حل كده جواب صح، فلان ده ما حلها وكان في غلط كده وكان في غلط كده يعني. وبعدها هنبدا تاني شنو يكون في هنا حاجه جديده. لكن انا دايركم انتوا لما تكونوا فاهمين، يعني ما هخليكم ساكت كده انتوا من غير ما انتوا شنو ما فاهمين شيء، وفي ناس قاعدين يقولوا احنا فاهمين ونحن فاهمين بيطلعوا انه ما فاهمين. ونفس الوقت زي ما قلت لكم الكلام اللي انا قاعد اقوله كله او دروس الايام اللي فاتت اديته والشيء اللي انا هسه قاعد اقوله ده كله انا ركبته بس من الحاجات اللي انا اوريدي كاتباه، يعني كنت اوريدي كاتباه وجيت بس شنو ركبت الجمل. يعني عشان كده انتوا في حاله انه انتوا فاهمين انتوا فاهمانين كويس انه انا قاعد اقول شنو، انتوا ذاتكم يعني براكم كده تقدروا شنو من الجمل اللي انا كتبتها او من الكلمات اللي انا قاعد اكتبهم فوق ممكن شنو تحلوها براكم. يعني ممكن انتوا براكم تبقوها جمله حتى. وهنا لما تبقى تعمل جمل في الكلام ده يعني معناته انه شنو بقيت تفهم وبقيت تتكلم. عشان كده انه انا منتظراكم بكره ان شاء الله تحلوا الأسئلة ده. وتاني هيكون في تاني درس جديد، يا يكون في أسئلة وأجوبة يا يكون في درس عادي. لكن أنا قاعد أعمل الأسئلة دي ليه؟ لأنه اوريدي احنا أخذنا الدروس في الحاجات دي كلها، وحاجات دي كله أنا قاعد أقوله ده قاعد فوق في اللايفات اللي انا قاعده ادي فيهم دروس. انا بس ركبت الجمل وممكن كل واحد يمشي يفتش يشوفه. انا بس ركبته، يعني عملت تركيبه الجمل وكده، ودايركم انه انتوا ذاتكم تكونوا فاهمين. انتوا لو بالفعل انه انتوا فاهمين اكيد هتركبوا يعني زي ما انا ركبتها تشيلوا الكلمات كلمات هتركبوا الجمل دي عادي. يعني عشان كده انه زي ما قلت لكم ده اسمه اكزرسيس، وان شاء الله انا هاخده كاكزرسيس او كسؤال بس كاسئله بس وانتوا تجاوبون. في واحد امبارح في أسئلة امبارح طرحت في حاجات كتيرة بخصوص الدروس، وفي ناس شباب بيتكلموا. أنا يمكن بعيد أتكلم المواضيع دي كتيرة أتكلم يعني في المواضيع دي. في شباب كتبوا قالوا إنه هما في شاب بالذات سألني قال لي إنه هو يعني بيفهم الفرنسي لكن شنو ما بيعرف يتكلم. يعني بيفهم فرنسي كويس وبيعرف يكتب كويس لكن ما بيعرف يتكلم. يعني هنا انت شنو المشكلة؟ انه احنا بعد مرات انه بنعرف الشيء لكن ما بنقدر نقول، نستحي. يعني نستحي شوية نقول الشيء ده، او نخاف انه نقول والله انا لو قلت الشيء ده شوية بيكون غلط، ويكون انه فينا هنا. يعني دقيقة بس اصلح الضوء ده شوية. اوكي اوبس سيت خو كمان صلحت الضوء سوري. اي والله كان ده طافي. المهم في ناس بيقولوا انه انه انا بستحي وانه لو قلت الكلام ده هقول غلط، وفي ناس هيضحكوا فيني او ينظر علي نظرة ما كويسة، او يعني انه يعني بيعمل كنترول على نفسه. بالذات انت لما الانسان قاعد تتعلم ما تعمل كنترول، يعني خليك زي الولد الصغير. ولد صغير انتوا لما تشوفوه يعني بتعتع، يعني ما بيستحي بيتكلم بيحاول انه دار يتعلم. يعني انت كمان خليك بالطريقة زي دي، ولو بقيت كده والله هتتعلم باقصى صورة ممكن. وبرجع بقول لكم انه انا من الناس اللي بخوش او ما من الناس اللي بساحن او كده، لانه اللغة الفرنسية انا بالذات من الاشخاص اصعب لغة واجهتني. ليه؟ لأنه الفرنسي الحاجة اللي تكتبه ما زي الحاجة اللي تقوله. وفي حاجات لما انت كده تكتب الجملة ذاتها أو كلمة يمكن متعلفة من 3-4 حروف، أو يعني قريب من 6-7 أقول أكتر، يعني أكتر تقدر تقرأ بس 3-4 تنطق، يعني تقدر تنطق بس 3-4 حروف. دي كمان أكبر مشكلة. وعندهم نوع الأفعال كتيرة، يعني زي ما قلت لكم قبل كده انه عندهم فعل ماضي في الحاضر، حاضر القريب، حاضر البعيد، يعني او الماضي المستقبل، الماضي القريب، الماضي البعيد. يعني حاجات زي دي احنا حتى في هناي
في اللي اسم شنو في الانجليزي ما في، يعني حتى في اللغة الانجليزية انت بس تعرف الافعال الاساسية تقدر عادي تتكلم، تقدر عادي تسأل وتقدر تقول يعني. لكن في الفرنسي ما في حاجات زي دي، ده بتخلي انه يكون في صعوبة في الكلام، او ده بخلي انه في صعوبة في التعلم يعني. عشان كده انه بالذات الشباب انتوا الموجودين هنا بفرنسا حاولوا يعني حاولوا انه عملوا كونتاكت يعني حتى بيناتكم، يعني حاولوا انه مثلا امزحوا بيناتكم باللغة الفرنسية، مثلا يتكلموا بيناتكم انت وصاحبك، يعني حاولوا انه تتحاوروا لما تكونوا قاعدين، اعملوا حوار بيناتكم بحاجات بسيطة يعني كده، شوية شوية انه تفهموا، شوية شوية تلقى انه شنو لو كنت انت غلطت يعني. بعد الحوار ده مثلا ممكن تخشوا تحضروا اليوتيوب، يعني في اليوتيوب ما شاء الله في دروس كتيرة متوفرة، يعني ممكن تحضروا اليوتيوب، وفي اليوتيوب يمكن تشوفوا انه انت الكلام القبيل اللي انتوا قاعدين تتكلموا ده كان صح ولا لا، يعني يمكن تشوفوا يعني ده. ونفس الوقت انه حتى يمكن لو مشيت اي مجازة مثلا، اي مكان دكان هنا قاعدين نقولوا دكاكين والحاجات زي دي، مجازة ممكن بس تتكلم، حاول انه اسأل يعني اسأل هنا لو ما هنا يعني. انت لما في مجازات الكبار بالذات وفي فندق اللي هو الناس اللي بيشتغلوا جوا كتار، يعني انت يمكن بس تقول له بونجور يعني تلخبط، يعني انت كنت قاعد تلخبط هو بس بعدل لك يعني. ده بخليك كمان تتعلم بسرعة، ده بخليك كمان شنو تفهم بسرعة يعني. عشان كده أهم شيء في اللغة أو تعليم اللغة بالذات ما تستحي، يعني تستحي ده معناته عملت كنترول لنفسك، يعني عملت إنه كنترول إنه ما يعني إنه خلاص إنه أنا استحيت كده قفلت على نفسك. لكن أنت لما تقول لا أنا مهما كان لو قلت غلط ذاته بجرب مرة ومرتين وثلاثة وهعارف، ده بخليك إنه تعرف بسرعة، وده بخليك إنه تتعلم بسرعة بالذات الكلام يعني. في ناس لما هسه عندنا في السودان يعني يقولوا إنه إحنا بنعرف نكتب لكن ما بنعرف نتكلم. لكن عكس في ناس بيقولوا نحن بنعرف نتكلم، يعني في الكلام تتعلم بسرعة أكتر من الكتابة. يعني أنت لما تتكلم اسمه شنو يعني يعني كلام أول شيء في لما تيجي تحضر مثلا هنا، يعني لما تيجي تحضر مثلا جورنال اللي هو تيلي اللي هو فيلم يعني جورنال اللي هو أخبار، قاعد تحضر فيلم العادي مثلا بالفرنسي، يعني ممكن تشيل كلام كده، يعني يمكن تشيل كلام كده وبسهولة. شفتوا يعني. عشان كده انه حاولوا انه انتوا ما تستحوا، حاولوا انه انتوا خليكم اسم شنو يعني خليكم انه قولوا خلاص انه خدينا رقم واحد انه احنا نتعلم، لانه زي ما قلت لكم كلي اللي هو مفتاح الحياة بفرنسا اللي هو لغة. انت لو ما عندك لغة ما حتقدر تشتغل بسرعة، ما حتقدر تعمل ولا شيء يعني. مهما كان مشيت ويش وما كان عملت، لو ما عندك اللغة الفرنسية حاجتك دي اهو بعم عينك ما بتقدر تاخدها، يعني انت الشيء حقك اللي انت دايره وانت شايفه هنا ده ذاته ما بتقدر تاخدها، يعني بيكون ده حقك ومن حقوقك ذاته. لا لكن شنو انت لانك عندك مشكلة في اللغة، لانك انت ما قادر تتكلم، لانك انت ما قادر تعبر توصل الرسالة، عشان كده ما بتقدر تاخدها بسهولة. ونفس الوقت هنا عندك الاسيستنت سوسيال اللي هم الناس اللي بيساعدوا مساعدة إنسانية والحاجات دي، بصراحة كده يعني احيانا ما يعني انت لو بتعرف ما بيساعدك زي ما انت شفتوا، يعني انت لو بتعرف برعك ممكن تقدر تحل مشكلتك اسرع من ما هم الاسيستنت سوسيال ولا الناس التانيين يقدروا يساعدوك يعني. عشان كده انا ان شاء الله هسه الاكزرسيس ده هسه هكتبه لكم في اللايف هناك فوق ودايركم تحلوه، وبكره ان شاء الله كل الناس اللي حلوا انا هكتب اساميهم واجي اقول اساميهم واقول مين اللي حل ومين ما حل صح، وفي لها اخطاء وشو ما اخطاء شو الخطا وشو الصحيح، حتى شنو حتى بعدين شنو ناكل ناخد اوبس شيفان فيت هناخد درس جديد باذن الله تعالى. والمهم ما في أسئلة كتير، واليوم اللايف هيكون قصير، بكرة يمكن يكون شوية طويل لأنه بعدها يمكن يوم الاثنين والثلاث وكده ما هقدر أعمل لايفات، شوف حسب. لكن رمضان وتعالى البيت عامل أكل وبعدين تاني أكل وتعالى أعمل لايف، أنا بالنسبة لي شوية كده صعب. و جربنا إن شاء الله جربنا ما باقي لنا شيء، وبعدها يمكن نكمل بحاجات أقوى وندرس وناخد حاجات كويسة وكده. المهم تحياتي للجميع وأصبحوا على ألف خير. بونوي أدما.